Ladies and gentlemen, hello and welcome to the 2017 Cine Iran Festival, Toronto's window to Iranian culture through the magic of film. خانم آقایان سلام و خیر مقدم عرض می‌کنم به همه شما. My name is Amir Sultani and I'm the artistic director of Cine Iran Festival and I'm proud to present this closing screening of Subdued by Hamid Nematollah starring Leila Hatemi. Before we get to the film tonight, there are a couple of things you have to go through. As many of you might know, our festival included a competition lineup this year, meaning that any film in the festival that was from the year 2017 was eligible for two different awards. One was given out by the audience, so everyone voted. Unfortunately, you won't get to do that anymore because the award is now decided, but this film was eligible for the award, and in all the previous screenings of the film, people voted for it. And one award was given out by a jury. And our jury was made up of four very distinguished film folks, so I will introduce them to you shortly. Before I do that, I'd like to remind you that this festival is made possible with the help of more than 100 volunteers who work only for the love of film. Some of them are in here, so if you would join me in applauding them for all their efforts. I think a lot more effort goes into a three-day festival than people think at multiple different venues, but we are very thankful to have a team that has put all their energy and everything they had and gave it their all, so we're very, very, very proud of our team. It would also not be possible without the generous help of our incredible sponsors, and I would, on behalf of Cine Iran, I would like to thank them. Our presenting sponsors, Parsi Immigration and Shafi Legal Services. Our platinum sponsors, Mr. Cameron Abbasi, Paradise Home Decor, and Mr. Siavash Rafi. Our diamond sponsors, Tiraj Jewelry. By the way, I forgot to mention, Paradise Home Decor supplied us with this beautiful furniture that you see here that we sit on. Our diamond, yes, one person is applauding. Wait till I announce all the sponsors, please. Our diamond sponsors, Tiraj Jewelry, ADP Arts and Wellness Center, Susan Salek and Joseph Aminian, and Mariam Hotel and Suites. Our gold sponsors, Inshafin Insurance, Yorkville Dental Center, Ms. Mona Mumtaz, Ms. Mashid Youssefi, Mr. Pedro Naseh, Mr. Navid Haydari, Super Arzon, Persepolis Supermarket, Crown Home Design, Green Garden, and Kashana Furnished Suites. And our silver sponsors, Ms. Suri Sabri, Ms. Kathy Askari, Dr. Massey's Dental Clinic, Coffee Box, and Chic Pic Photography. I would also like to thank Tiff Bell Lightbox and the Art Gallery of Ontario for hosting us at their beautiful venues. Give their staff a round of applause, please. And finally, I would like to express my deepest condolences to the victims of last week's tragedy in Iran of the earthquake in Kermanshah, and remind you that there are donation boxes outside which you can donate to, and all of your donations go directly to the Iranian Red Cross. Okay, so the festival's jury. These four fine people are all active in the film industry in different capacities. Unfortunately, we can't have one of them here with us tonight because he had to travel. He was here until the afternoon, participated in the voting, and flew out of Toronto right away. But that's Jesse Cumming, the associate programmer of Toronto International Film Festival. The other three members are Tina Hassania, who's a film critic and the author of Asghar Farhadi, Life and Cinema. Nick Davis, who's an associate professor at Northwestern University. And Sofia Bodanovic, the award-winning Canadian director of Maison de Bonheur. I would like to invite all of them on stage to award the films with me, please. So, I wanted to talk a little bit about Iranian cinema. I prepared a statement because we saw so much, and it was so awesome to see. So here it goes. Iranian cinema is both subtle and complex in terms of the way its country's narratives are depicted visually on screen. It's a cinema that that's articulate and assured, and that reflects the political reality of its inhabitants through a multitude of unique avenues. The voice of Iranian cinema is strong and it's persistent too. Its narratives hang on the needs, wants, and desires of its characters. It goes deeper into the details of its protagonists' lives while also managing to reflect on how their central struggles impact families and communities. It's a cinema that's committed to seeing challenging stories brought to life. It's a cinema that confronts and explores the consequences of moral dilemmas in a way that no other national cinema accomplishes.
I'm going to continue on that and say that I believe that Iranian cinema is the best national cinema in the world, or at least among a few. I think that many in this room would agree. And I might be a little bit biased because I'm saying that as an Iranian-Canadian film critic and cinephile, so excuse the bias, but again, I think everyone here would agree. Iranian film artists explore the quandaries of life with nuance, humanism, and empathy. And despite the unfortunate position of Iran being the other in Western society, Iranian cinema has shined a light on this rich and beautiful culture and allowed people from around the world to glimpse it. And I believe that Cine Iran continues, expands, and promotes this national cinema. And I think that it's an incredibly important film festival, given that Toronto is one of the largest Iranian diasporas in the world. So its importance and its position in terms of Iranian cinema should not be underlooked. And I'd like to also, you know, think about how far this festival has come in the 3 years that it's been around. This is now in its third year, and it's gone from a very small grassroots organization to a multi-venue, much larger festival with over 100 volunteers. So I think that's fantastic, and I hope that it just continues to grow and become more successful in the coming years. And I'll say two things quickly. My first Iranian film in the theater was Taste of Cherry. I took myself to see it when I was a college student studying film. I'd never seen anything like it. I quickly saw Blackboards and Time of Drunken Horses and Gabe and so many others, and not only felt all the things about the artistry of the cinema that Tina and Sophia have mentioned, but also felt so incredibly grateful to be exposed to the richness and diversity of Iranian culture, which dominant news media and culture in the United States had never shared with me before. And so it's become my honor to now be a professor of film studies in the United States and show my students this incredible diversity of work, and I look forward to getting to show them some of the movies I've seen this week. Which leads me to the second thing I want to say, that it means an incredible amount to me, and I'm very honored to have been a guest of this festival, not just to see the movies, but to participate in this community this weekend. And I'm incredibly conscious of the fact that to experience Iranian culture and artistry and community right now means in many ways having to leave my country and be a guest elsewhere. So I speak as one of many, many, many citizens of the United States who disagree strongly and rejects my current president and administration. And I look forward to the moment, hopefully very soon, where this incredibly productive and beautiful and inspiring event will be possible again with the full participation of Iranian artists and citizens who live in the United States all coming back together. Thank you very much. Okay, so for the best technical award, it goes to Hayede Safiyari for editing, Israfil. And we'll continue with best actor and actress. Sure, although unfortunately Ms. Safiyari is not here with us, so we couldn't have her, you know, present her with the award here. So I'll do Best Actor first. The Best Actor Award goes to Navid Mohammadzadeh for No Date, No Signature. And we'll go on to Best Actress. So the award goes to Nikki Karimi for Azar. So for Best Screenplay, that award goes to Mr. Taghizadeh for Yellow. Let's applaud him. It's a great film, great screenplay. And now for Best Director. That award goes to Mr. Romani for Boarding Pass. And for the last two awards, the jury prize goes to No Date, No Signature.
And finally, the prize for best film goes to Israfil. Please join me in thanking our jury, Sophia, Tina, Nick, and Jesse. Thank you, guys. Thank you for having us. Finally, I'd like to say one more word of thank you to all of you, because seriously, this screening, like having this beautiful venue filled to the brim, like every single seat is crazy and so inspiring and so encouraging. And this is the only thing that makes us go, really. I mean, without you, this festival wouldn't mean anything. So we were very proud to have you all here. Give yourselves a round of applause for being here so late on a Sunday night. And to thank you for that, I'd like to announce our audience award winners. The award actually last year was joint. We had joint winners. Sound and Fury and Lonturi were last year's winners. And the voting was so close. It was one vote apart. We divided it by the number of people who bought tickets. And it basically came down to 0.00 something. The exact same thing happened this year. So we have two winners again, joint winners. I'd like to announce one of them first. And thankfully, we have the director here. So I'd like to invite Ms. Tammy Nimilani to take her award for Untaken Path. Thank you very much. That's all. Thank you for joining us. I am happy that I am with you. Thank you. And the second winner, also with your votes, we are very lucky to also have the director of that film here with us, Nagar, to Mr. Rombachela. خیلی ممنون. Thank you all. همیشه یکی از هیجان انگیز ترین جایزه ها غیر از اینکه از داورا همیشه ممنونیم جایزه ایه که تماشاچی میده چون در نهایت ما برای تماشاچی فیلمو میسازیم. مرسی. جشنواره به پایان رسید. امشب هم اختتامیه بود. جشنواره چطور دیدید؟ من خیلی دوست داشتم. خیلی خیلی زحمت کشیده بودم. خیلی همه چی سر جاش بود، درست بود. استقبالی که از فیلم‌ها شد توی این هوای سرد و توی این باد، خب واقعا عشقه و خوشحالم که اومدیم و حداقل این تنها کار کوچیکی بود که میتونستیم بکنیم. خوشحالم که فیلم آپاندیس هم خیلی با استقبال خوبی مواجه شد و دوست داشتن همه موضوعش رو، کلن جریان فیلم رو. اینم چون اولین اکران فیلم میشد، اکران مردمی، ما شاید یکی تو ایران داشتیم. اختتامی هم این همه شور و هیجانی که اومده بودن و معلوم بود همه فیلم ها رو دیده بودن و خب بالاخره رأی ها رو داده بودن. میدونید خوشحال میشیم وقتی میبینیم که بالاخره فرق نمیکنه، هم زبونیم، دلامون یکیه، هر جای دنیا که باشیم در هر صورت ایرانی هست. و فقط میخوام که ادامه داشته باشه. امیدوارم که هر روز همینطور هر سال با شکوه‌تر برگزار بشه و فیلم های بیشتری اینجا نمایش داده بشه. همه چی در کار خیلی خوب بود. راه های نرفته ملی یا ملی و راه های نرفته شو دیدیم از خانم تهمینه میلانی. خیلی خیلی فیلم خوبی بود به نظرم، حالا چه به لحاظ فیلمی، به لحاظ فیلم نامه و جزئیات دیگه، و اینکه خب به حال خانم تهمینه میلانی برنامه اجتماعی دارن در زمینه خشونت علیه زنان کار میکنن. فیلم به هر حال این نکته رو داشت که راه های وجود داره برای اینکه زنان بتونن کمک بگیرن در ایران. به نظرم خیلی خیلی فیلم خوبی بود. من خوشحالم که این احتمالاً آخرین فیلمیه که در سینما ایران میبینم.
دیدم و به شدت فیلم عالی و دلپذیری بود. و بعد هم که ایشون خودشون صحبت کردن، ایشون هم که خودشون یکی از گوهرهای سینما ایران هستن، به حال لذت خیلی زیادی داشت. راجع به فستیوال به ما بگید، فضای جشنواره رو چطور دیدید امسال؟ عالیه جشنواره، من لذت بردم ازش. این سومین سالی که شرکت میکنم، امسال پاس داشتم و تلاش کردم هر چقدر فیلم که میتونم ببینم. 8 تا یا 9 تا رو دیدم تا به حال. به نظرم موقعیت بسیار استثنائیه برای ما ایرانی هایی که خارج از ایران زندگی میکنیم و دوست داریم همچنان تماس داشته باشیم و داخل ایران بدونیم که اونجا چه اتفاقی داره میفته. سینما ایران بهمون امکان رو میده که فیلم های دست اول ایران رو ببینیم تو جمع ایرانی و این خیلی خیلی اتفاق خوبیه. ببین هویت دوگانه ایرانی کاناداییمون کمک میکنه. راجع به سالهای گذشته بگین، چه تفاوتی دیدین بین جشنواره امسال و سالهای گذشته؟ به نظر میرسه استقبال به شدت بیشتر شده، اینطوری که خیلی از نمایش ها در واقع بلیتش تموم شده، سولد آوت شده و نمایش جایگزین براش گذاشته شده. به نظر میرسه جامعه ایرانی متوجه شده که همچین اتفاق فرهنگی وجود داره و داره بهش توجه نشون میده. این خب نکته مهمیه و به نظرم میتونیم ببینیم که جشنواره مرتب بزرگتر و بزرگتر بشه. امسال خب دیدیم که در واقع در مراسم افتتاحیه جشنواره آقای جان توری شهردار تورنتو حضور داشتن. این خب خیلی اتفاق بزرگیه، در واقع شهر تورنتو سینما ایران رو به عنوان یک اتفاق مهم فرهنگی رسمیت شناخته و این به من میگه که سال چهارم سینما ایران خیلی خیلی هم بزرگتر خواهد بود. متشکرم. تبلیغات و آگهی های مربوط به جشنواره رو دنبال میکردید؟ کدام تبلیغ توجه شما رو بیشتر جلب کرد به خودش؟ بله نگاه میکردم، خب یه تعدادیش به هر حال در زمینه صنعت معاملات ملکی و غیره است. اونها رو مجموعه رو دیدم. پارسا میگریشن رو نظرم جالب بود چون خیلی اومده بود روی این کار کرده بود که به هر حال افراد هنرمند و ورزشکاری که میان در تورنتو رو داره بهشون خدمات میده. اینا چیزهایی بود که در ذهنم موند. خب سلام جناب آقای کاهانی، خسته نباشی. جشنواره هم تمام شد، نظرتون چیه و فضای جشنواره چطور دیدید؟ صمیمی بود، من دوستامو ندیده بودم، خیلی وقت بود و دیدمشون، رامبودو دیدم، نگارو دیدم، دلم براشون تنگ شده بود، بابکو دیدم، فیلمساز عزیز، خیلی دیگه از دوستامو، خانم میلانی که چون من ایران الان کمتر میرم و خب اینجا میزانسنی بود که میتونستم خیلی از دوستامو ببینم و خب با تماشاگر رابطه خوب، یه ورکشاپ خوبی داشتم امروز. من میخواستم راجع به ورکشاپ ازتون بپرسم، چطور بود استقبال و چطور دیدی ورکشاپ رو؟ استقبال که با توجه به تعداد صندلی خب چون پر شده بود خوب بود. مهمتر از تعداد و استقبال، مهمتر از اون به نظرم حال خوبی بود که خودم داشتم بعد از پایان جلسه و احساس کردم که کسانی که در کلاس حضور داشتن اونها هم احساس من اینه که حس خوبی داشتن و به نظرم فستیوال از اون فستیوال هاست که میتونه در سالهای آینده بهتر برگزار بشه، تجربهش هرچه بره بالاتر بهتر میشه، نظم بهتری پیدا میکنه. در حال حاضر هم برای من شگفتی های زیادی داشت. به نظرم وسعت فستیوال خیلی خوب بود، خیلی لااقل در قیاس با فستیوال های دیگه ای که در ایرونی هایی که در جهان برگزار میشه، من فکر میکنم از استانداردهای بهتری بهره من بود و البته خب بی عیب هم نیست مثل همه فستیوال ها و بعد تلاش بشه که عیبا برطرف بشه. اگر تجربه فستیوال بره بالاتر طبیعیه که اون عیبان برطرف میشه. خب من فیلم نداشتم تو فستیوال، مهمون در واقع فستیوال بودم و فیلم های قدیم ترمونشون دادن و همین ورکشاپی که امروز بود خیلی بهم خوش گذشت. امیدوارم که فستیوال ادامه داشته باشه. دوستان در خدمت جناب آقای سیاوش رفیعی هستیم، یکی از اسپانسرهای محترم برنامه سینه ایران، جشنواره سینه ایران. میخوایم چند تا سوال ازشون بپرسیم. سلام آقای رفیعی، خسته نباشید. خیلی ممنون، شما خوب هستین؟ قربان شما، مرسی. میخواستم ازتون بپرسم که علت و انگیزه این که شما تصمیم گرفتید اسپانسر همچی برنامه و همچی جشنواره بشید چی بوده؟
هدف اصلی من حمایت از کارهای فرهنگی هستش. توی مدتی که توی این کار هستم، بیزنس هستم، یه فرصت خوبی برام پیش اومد که بتونم یه کار فرهنگی رو ساپورت بکنم. امیدوارم که در سالهای آینده هم اینو در خدمتشون باشم. ممنون. چی فکر میکنین راجع به جشنواره و فضای جشنواره چطور دیدید؟ جشنواره خیلی عالی بود. من خودم شخصا تجربه خیلی خوبی داشتم و فکر میکنم که همونطور که عرض کردم خدمتتون، سال آینده به مراتب بهتر از امسال باشه. همونطور که خیلی ها از سال قبل تعریف کردن و گفتن امسال خیلی بهتر از سال قبل بود، من فکر میکنم سال آینده هم همچین حالتی باشه. این که اینجا بودید و بین مردم بودید، استقبال رو چطور دیدید از فیلم ها و از برنامه ها؟ خیلی عالی بوده، خیلی عالی بود. تمام فکر میکنم سانس های که سینمایی که ما رفتیم همه پر بودن. خیلی استقبال خوب بود، خیلی عالی. فیلمی هم نگاه کردید؟ میتونم بپرسم چه فیلم رو خیلی دوست داشتید؟ بله دیدم، بدون تاریخ بدون امضا دیدم، خیلی قشنگ بود، خیلی تحت تاثیر قرار گرفتم. امشب اومدم برای رگ خواب. سال دیگه هم شرکت میکنید در جشنواره؟ انشالله اگه فیلم داشته باشم باشه که حتما. کاری در دست داریم برای آینده؟ پروژه در دست داریم؟ در حال حاضر نه، در حال حاضر نه، ولی اگر که حالا تا سال دیگه ایشالله فیلمی باشه توی فستیوال شرکت کنه که حتما. و ممنون، خسته نباشید، میگم به همگی ممنون، از همه اون عزیزانی که، هموطنان عزیزی که امروز برای فیلم آپاندیس اومده بودن، که بلیط تهیه کرده بودن، که بلیطش رو ما قرار شده که هدیه کنیم به هموطنان عزیزمون در منطقه زلزله دیده. و اون قشری که الان آسیب دیدن، تشکر میکنم از همه عزیزانی که با عشق اومدن امروز توی این سرما و ترافیکی که وجود داشت، و ممنون از شما. خب آقای گنجاوی خسته نباشید، بالاخره جشنواره تموم شد. حالا که جشنواره تموم شده چه احساسی دارین و چی فکر میکنین راجع به جشنواره؟ خب کلا در کل راضی هستیم، یعنی فکر میکنم با توجه به اون اینکه ما رشد خوبی داشتیم و بزرگتر شده بودیم و خب نیروی جدید رو اضافه کرده بودیم، بچه جدید رو وارد کرده بودیم، در مجموع فکر میکنم که تونستیم خوب هندلش بکنیم. یعنی یه سری نواقص رو تو کار ما احساس کردیم که وجود داشته، یه سری ناهماهنگی‌هایی که مثلا ایجاد شده بود، ولی این ناهماهنگی‌ها با توجه نسبت به اون رشدی که کرده بودیم خیلی غیر محسوس‌تر بود. یعنی من مقدار روزهای اولی بیشتر این ترس رو داشتم که این بزرگ شدن و اینکه می‌خوام چند تا سالون رو با هم هندل بکنیم آیا مشکلی رو ایجاد می‌کنه برای تیممون، و این مشکلاتی رو ایجاد کرد، ولی خب در اون مشکلات خیلی جزئی‌تر از اون چیزی بود که ما فکرش می‌کنیم. در مجموع فکر می‌کنم به خوبی تونستیم کار رو هندل بکنیم و راضی هستیم. و افرادی هم بیرون اومدن سوال کردیم از هنرمندا و از مردمی که بودن، همه راضی بودن و تقریبا و میگفتن که خوب برگزار شد و منظم و هماهنگ. در کل فکر می‌کنم فستیوال موفقی بود. دوستان در خدمت جناب آقای هومن شیرازی هستیم، مدیریت محترم روابط عمومی. جناب آقای شیرازی لطفا بفرمایید جشنواره چطور بود، فضای جشنواره چطور دیدید، امروز روز اختتامیه جشنواره هستش. اول باید تشکر ویژا بکنم از شما که این سه روز زحمت فراوان کشیدید و پا به پای ما در کنار فستیوال بودید و تهیه گزارش های شما یک قوت قلب بود فکر کنم برای همه بازدید کننده ها، و اینکه تمام شهر رو در جریان گزارش ها قرار دید. در قسمت دوم خیلی دوست داشتم تشکر ویژه بکنم از داوطلب‌های فستیوال و اینکه داوطلب‌ها حدود 100 تا داوطلب بازوی راست فستیوال هستند و با تلاششون و با پشتکارشون بار فرهنگی این شهر رو به دوش می‌کشن. تشکر ویژه هم خواستم بکنم، اینجا فرصتی هست برام از میهمانان عزیزی که تشریف آوردن از جاهای مختلف دنیا، از اروپا و از ایران، و در این فستیوال شرکت کردن و اوقات خوشی رو به وجود آوردن. در مورد سوالتون باید عرض بکنم که واقعا خود ما این استقبال رو در نظر نمی گرفتیم و خود ما خیلی خوشحال شدیم که این در با توجه به فیلم هایی که نمایش داده شد، وقتی مقایسه میکنیم به سال گذشته تقریبا همه چی دو برابر شد و حدودا فکر میکنم 10,000 بازدید کننده از کل فیلم های ما بازدید کردن و لذت بردن، و این خودش برای ما بارقه از امید هست و تشکر و قدردانی. خیلی متشکرم. و یه سوال، این که نحوه اطلاع رسانی شما چطور بود؟ چون من از بعضی مهمان ها که دوست داشتن شرکت بکنن در جشنواره به عنوان بیننده فیلم ها میشیدم که هیچ گونه اطلاع رسانی نداشتن از برنامه ها و نمیدونستن که سینه ایران برگزار شده و چه فیلم هایی هست.
بله خب اینو دیگه ما از لحاظ تبلیغات خب تبلیغات تقریبا سنگینی رو انجام دادیم. ما دو تا بیلبورد خیلی بزرگ رو زده بودیم تو خیابان‌های اصلی نزدیک نورث یورک که بیلبورد مجازی هم گذاشته بودیم توی همین داونتاون، تبلیغات سنگین رو توی تلویزیون توی روزنامه ها انجام دادیم، تو سوشال مدیا خیلی تبلیغات کرده بودیم. به هر حال ممکن هست که هر چقدر هم که تبلیغات انجام داده بشه یک عده متوجه نشده باشن، ولی من فکر میکنم به قدر کافی ما خیلی تبلیغات زیادی رو کرده بودیم، میلینگ لیست وسیعی رو داشتیم رسونده و متوجه اگر استقبال هم نگاه بکنیم من فکر نمیکنم ما از لحاظ تبلیغات چیزی رو کم گذاشته باشیم. به هر حال 13 تا از فیلم‌های ما، 14 تا از فیلم‌های ما سولد شده، اکران‌ها سولد شده و رقم خیلی خوبی هست نسبت به پارسال که ما فقط 4 داشتیم، امسال 14 تا. استقبال خیلی بالا بود و سالن‌ها تقریبا اکثراً پر. میگم من فکر می‌کنم از لحاظ تبلیغات حالا خیلی سعی کردیم خوبی باشه. حالا ممکنه نواقص هم توش حالا وجود داشته باشه که میشه سعی کنیم کامل‌ترش بکنیم. برنامه برای آینده چیه؟ جشنواره آینده؟ بله خب از همین حالا دیگه از همین هفته شروع می‌کنیم برنامه‌ریزی کردن برای جشنواره سال آینده. اول نواقص رو سعی می‌کنیم بفهمیم چیا بوده، جلسه احتمالاً خواهیم گذاشت برای مطرح کردن نواقص و کاستی‌هایی که در جشنواره داشتیم و چگونه می‌تونیم نواقص رو جبران بکنیم و پیش ببریم جشنواره رو به سمت بهتر شدن و تکامل یافتن. خیلی متشکرم، خسته نباشید. متشکرم، مرسی. ممنون. برنامه‌تون برای جشنواره سال آینده چیه؟ شما خودتون میدونید که مسلماً هر جشنواره‌ای به این بزرگی وقتی که برگزار میشه و به این سطح از آمادگی میرسه وظیفه ما رو دوچندان میکنه که ما برنامه ریزی های ویژه بکنیم، پلن های بزرگتر بریزیم، چون واقعا جشنواره رشد من میتونم بگم 100% کرده و این رشد من دوست دارم یادآوری بکنم از رئیس فستیوال آقای امیر گنجوی که با تلاش و کوشش مداومشون تونستن این محیط رو فراهم بکنن. به تبع باید همگی ما بشینیم و یک برنامه ریزی مفصل انجام بدیم و فکر میکنم که توقع کامیونیتی ایرانی ما در تورنتو الان خیلی بالاتر رفته و چیزهای بیشتری رو از ما میخواد، پس به تبع ما باید منسجمتر برنامه ریزی بکنیم برای دوره بلندتر و بتونیم اون طبع حساس ایرانی ها رو جوابگو باشیم که بتونیم سال آینده از امسالمون بهتر باشیم، همونطور که ما امسال از سال قبل بهتر بودیم. بینندگان ما خیلی دوست دارن بدونن کارهای آیندهتون چی قراره باشه، پروژه در دست دارین؟ من در حال حاضر که آخرین فیلمم که تایلند فیلم برداری کردم دو سه روزه که فاینال شده پست پروداکشنش و الان تو استراحتم در تورنتو و دارم فکر میکنم مثل همیشه نقشه میکشم که چیکار کنم برای بعدی، فیلم بعدی. بله. آگهی ها و تبلیغات جشنواره رو دنبال میکردید؟ اصلا دیدید هیچ کدوم رو؟ منظورتون از آگهی ها یعنی؟ تبلیغاتی که قبل از شروع فیلم ها میومد، آگهی هایی که قبل از شروع فیلم ها میومد. بله بله، چاره ای نبود، اونا رو بعد میدیدیم. کدوم رو بیشتر دوست داشتید؟ از آگهی ها یه دونه پلان بود از فیلم بی خود و بی جهت که مال خودم بود، اون خیلی دوست داشتم. نه شوخی میکنم، خوبه که اسپانسرا هستن و مثل همه فستیوال های دنیا بدون اسپانسر برگزاری فستیوال میتونم بگم غیر ممکنه، منتها اونا هم باید تجربهشون بیشتر بشه همونطور که فستیوال باید تجربهش بیشتر بشه. رامبد حرف خوبی زد شب قبل، نمیخوام دیگه حالا این همونو تکرار بکنم، یکم باید با تعریف های روز اسپانسر ها در کنار فستیوال باشن، یعنی اونا باید بدونن که در کنار فستیوالن، فستیوال در کنار اونا نیست. این هم نیاز به تجربه داره دیگه. امیدوارم در سالهای آینده اسپانسرها باشن و با تعریف جدیدتر باشن. مرسی. و سوال آخر این که سال آینده شرکت میکنید در این فستیوال؟ من اگر که دعوت بشم وقت داشته باشم میام، چرا که نه، چون دوستای خوبی پیدا کردم و به خاطر دوستام هم که شده باید بیام. خب جناب آقای سلطانی، جشنواره تموم شد، امروز هم روز اختتامیه بود، سه روز پرکار برای شما. حالا که جشنواره تموم شده نظرتون چیه وقتی به عقب برمیگردید و اینکه فکر میکنید به این سه روز پرکار؟ الان واقعا تنها چیزی که بهش میتونم فکر کنم اینه که بخوابم، یعنی برم خونه از خستگی فقط قش کنم. ولی خب جشنواره خیلی خوبی بود، واقعا
به خود من که خوش گذشت، امیدوارم به مخاطبان خوش گذشته باشه. مهمونای فوق‌العاده‌ای داشتیم، واقعا آدمای نازنینی بودن و هنرمندای بزرگی هستن همشون. در حضور اینا بودن، باهاشون صحبت کردن، چه روی صحنه چه خارج از صحنه، واقعا برای من لذت بخش بود و امیدوارم که باز بتونم به فستیوال کمک کنم در سال‌های آینده. خب دوستان، امشب شب آخری جشنواره بود و مراسم اختتامیه رو داشتیم. امیدوار هستیم که از برنامه و گزارش‌هایی که براتون آماده کردیم لذت برده باشید. کار ما اینجا تمام شده، به استودیوی شبکه ام جی برمیگردیم تا برنامه و گزارشی که براتون تهیه کردیم رو ادیت بکنیم. مرسی، شب خوش. هر شب با اینا تصادف کردم. پروم زاده بچه‌ام مرد. من که بالاخره پیداش میکنم. اگه بفهمن سنگسارت میکنم. سلام خانم. این آمپول رو باید سریع تزریق کن. این هم هدیه که قول داده بود. همه وسیله. برای چی باید تمدید نمی کنن؟ چی کار کردی؟ چقدر از من رو دارت مونده؟ چطور میتونستم دوستش نداشته باشم؟ از گلوی من، از گلوی من.